السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو اليوم جديد. اليوم غادي نشوفو لو تيكست 4 النص رقم 4 لي زامي دو لا فوري اللي كاين في لاباج 32. داكوغ؟ دونك لي زامي دو لا فوري، الاصدقاء، اصدقاء الغابة. دونك غادي نقراو النص ونشرحوه كامل مع الكلمات ديالو، نحاولوا نقراو باش ندربوا على كل حاجه كيفاش كتقرا، ومن بعد غادي نشوفوا الاسئله اللي كاينين في لاباج 33 نقراوهم ونحاولوا نخدموهم. دونك نبداو على بركه الله النص، تبعوا معايا مزيان. لي زامي دو لا فوري، دو شاكال هما فيف دان لا فوري. فين كيعيشوا؟ دان لا فوري، في الغابة. سو سون دو زامي، هم صديقين. كي سام بوكو، كيفاش كي سام بوكو؟ اللي كيبغوا بعضياتهم بزاف. انسامبل معا. il cherche la nourriture. شنو علاش كيقلبوا؟ على الطعام، لا نوريتور، الطعام. شيرشي كيقلبوا، كيبحثوا. انسامبل معا، كنقول انسامبل هي مع بعضياتهم. داكوغ. ايل، شكون هما ايل؟ لي شاكال. بواف، كيشربوا، لو فيرب بواغ. الو دو لا سورس، كيشربوا الماء منين؟ من لا سورس، لا سورس هي المنبع. اي mange qui a clou le verbe manger ce qu'il chasse je ne tiens clou d'exil qui s'aide toute la journée n'har kemel il joue qu'il a beau à cache-cache donc qu'est-ce que vous me dites qu'il a beau cache-cache à mon remède avec qui même avec le zèbre himar le wahshi et le singe القرد صافي. il se balance au cou de la girafe شنو تيديروا؟ دونك يبقاو يدحرجوا ويتزيطوا يلعبوا على ياش في العنق. لو كو هو العنق دائما ديال لا جيراف. شنو هي لا جيراف؟ هي الزرافه. il font كيديروا de la boxe avec le kangourou شنو تيديروا هنايا؟ كنشوفهم كيديروا لا بوكس، البوكس. داكوغ؟ مع من؟ مع الكانغورو. دونك الكانغورو شفناه، شرحت لكم في الحصه الفايته، هو الكانغار، هو هذا الحيوان اللي عنده واحد الجويب هنايا كيبقى يهز فيه اليد ديالو وكيبقى ينقز. داكوغ؟ سي لو كانغورو. دونك il font de la boxe avec le kangourou comme ils sont heureux. comme ils sont heureux. heureux هي فرحانين. كم هم فرحين. داكوغ؟ دونك النص كيهضر ليا على شنو؟ كيهضر ليا على اصدقاء اللي كاينين في الغابه، اللي هما لي دو شاكال. اللي كيعيشوا فين؟ كيعيشوا في دونك كيبغيو بعضياتهم بزاف. تيعيشوا في الغابه، كيشربوا كاملين مجموعين، تيشربوا مجموعين، تياكلوا مجموعين. وكيدوزوا كاع النهار وما تيلعبوا كاش مع الحمار الوحشي ومع لو سانج اللي هو القرد، وكيلعبوا حتى مع لا جيراف اللي هي الزرافه، ومع الكانغار اللي هو الكانغورو. دونك ايل سون اورو، راهم فرحانين وعايشين مجموعين. نعاودو نقراو لو تيكست ويقراوه معايا كاملين. لي زامي دو لا فوري، دو شاكال فيف دون لا فوري. سو سون دو زامي، دونك لا ليزون، دو زامي كي سام بوكو. انسامبل ils boivent, ils cherchent la nourriture. Ensemble, ils boivent de l'eau de la source et mangent ce qu'ils chassent. Toute la journée, ils jouent à cache-cache avec le zèbre et le singe. Ils se balancent au cou de la girafe. Ils font de la boxe avec le kangourou comme ils sont heureux.
دونك شفنا واحد الكلمه بوكو، قالك قلب لي على بوكو في النص ودور عليها. دونك فين قرينا احنا بوكو؟ هنا il s'aime beaucoup يعني كيبغوا بعضياتهم بزاف. داكوغ هاد الكلمه كنستخدموها ملي كنبغيو نقولوا شي حاجه بزاف. je mange beaucoup كناكل بزاف، je dors beaucoup كنعس بزاف، je joue beaucoup كنقرب كنلعب بزاف. دونك اي حاجه كنبغي نقول بلي راه كنديرها بزاف كنزيد عليها beaucoup. صافي فوالا. دونك غادي ندوزو لي زيكزارسيس لاكتيفيتي اللي عندنا هنايا، نشرحوا الكلمات نشرحوا الاسئله ونخدموهم اونصومبل. que vois-tu sur la première image، شنو كتشوف في الصوره الاولى؟ دونك في الصوره الاولى شنو كنشوف هنايا؟ je vois deux chacals. دونك غادي نكتب je vois deux chacals. D'accord, donc on kibel le couche. Chacal. Point. Que font-ils? Chnou ki dirou? Had les deux chacals. Ils jouent. Donc ils jouent. Qui est bon? Ça fait qui est bon? Quels animaux vois-tu sur les autres images? Chnou hum al-haywanat li kanchoufou fi ssouwar l'okhra. Donc كنشوفو لو سانج، لو زيبر، كنشوفو لا جيراف لتحت، وكنشوفو لو كانغو. صافي دونك غادي نكتبوهم كاملين عندنا هنا. دونك كنشوف شنو قلنا كنشوفو زيبر، سانج، جيراف او شنو بقى اخر واحد؟ كانغورو. بوين. صافي دونك كاين زيبر، سانج، جيراف، كانغورو. Où vivent tous ces animaux? Fikirisho. Donc, rangoulou, ces animaux vivent dans la forêt. Donc, nafikirisho dans la forêt. Donc, on écrit tous ces animaux vivent dans la forêt. On a écrit bien la forêt. Ça fait. Les animaux sont-ils des amis ou sont-ils des amis? Oui. Sont-ils des amis? C'est clair. Donc j'écoute et je comprends. Je réponds par vrai ou faux. Ensemble, les deux chacals chassent. Les deux chacals qui essayent d'objouger. Vrai. Les deux chacals vont à l'école. Qui est-ce que vous avez dit? Nous avons dit qui est-ce que vous avez dit? Non. Donc, un goulot faux. Les deux chacals boivent à l'eau de la source. Donc qui cherbou l'ma menin men la source vraie. Les deux chacals jouent à cache-cache, à la balançoire et à la bicyclette. Oui, qu'il est beau cache-cache. Tidiro la balance, elle est le coup de la girafe. Oui, ou les kilma qu'il est bouche la bicyclette. Donc faux. Yqdrou yatou mna kamel ssah. Wahda fihom li ma kaynach kanqoulo faux. Les deux chacals jouent à cache-cache. Oui. À la balançoire. Oui. Et à la boxe. Oui. Qu'ils jouent kamlin. Donc, vrai. D'accord. Les deux chacals jouent à cache-cache. À la marelle. Là. À la boxe. Donc, zadou wahda li ma kaynach fi nnas. Idan ndirou fou. Ça fait. Les deux chacals sont tristes. Les deux chacals sont hazinin. Qui n'a pas besoin de hazinin? Là, donc faux. Les deux chacals sont peureux. Ils sont peureux? Non, Angulo, non. Je n'ai pas peureux. Il a dit qu'il n'a pas peur.
بور هي خايف دونك راهم بيغو راهم خوافين هما هنا ما كيبانوش خوافين راه كيلعبوا كيلعبوا مع الجيراف مع لاساج مع كل شيء يعني ما كيخافوش دونك اون فادير فو لي دو شاكال سون اورو راهم فرحانين وي في الاخر قلنا كوم ايل سون اورو دونك فري فوالا جاوبنا عليهم كاملين جو كومبرون ميو لو تيكست نفهم مزيان النص كي سون tous les amis des deux chacals شنو هما الاصدقاء كاملين ديال لي دو شاكال دونك حنا قلناهم قبيله هنايا زابر سانج جيراف اي لو كانغورو دونك تعاودوا تكتبوهم كاملين هنا داكوغ que font-ils toute la journée شنو كيديروا النهار كامل دونك ils cherchent la nourriture هذه الاولى ils boivent de l'eau هذه الثانيه il mange ce qu'il chasse هذه الثالثه ورابع حاجه il joue داكوغ ولكن هنا ما سولوناش على الحوايج الاخرين دونك سولنا que font-ils toute la journée والجواب الصحيح 100% هنايا هو هنا toute la journée il joue à cache-cache avec le zèbre et le singe صافي ولكن كاملين صحاحين هو انهم كيقلبوا على لا نوريتور كيقلبوا على الماكله كل نهار تيشربوا كل نهار تيصيدوا صافي تيلعبوا كاشكاش مع لو زيبرو سانج كيلعبوا حتى مع لو جيراف لا جيراف باردون ومع لو كانغورو داكور دونك هادو كاملين كو فونتيل توت لا جورني نها اسكو تو لي زامي سيم بيان واش كاع الاصدقاء تيبغوا بعضياتهم مزيان دونك اون فا دير وي Maintenant, on a la partie de l'idéalcom. Est-ce que les animaux peuvent être des amis? Ou est-ce que les animaux peuvent être des amis? Donc, on a fait un chiffre de l'IA, ils peuvent être des amis. Et là, c'est à vous. Et comme tout, je vais vous dire l'idéalcom. Ou est-ce que les animaux peuvent être des amis ou là? Je lis à haute voix le passage. En couleur dans le texte. Finalement, le passage en couleur dans le texte. Donc, واحد. خاصني نقرا. Toute la journée, نهار كامل, il joue à cache-cache et avec à cache-cache avec le zèbre et le singe. نهار كامل تيلعبوا كاش-كاش رميدا مع من مع le zèbre et le singe. Le zèbre هو حمار الوحشي و singe هو قرد. صافي J'améliore ma prononciation. Donc, je vais vous montrer notre kalimat. Fa, fo, fi, se. Vi, va, vo, vu. Se, si, sa, so, su. Ka, ka. Donc, c'est ce que je vais vous montrer. Ka. Ko, ku. Za, zu, zo. Ja, katqara ja, katqara ga. Go, gu, ju, pardon, ji. Je, ja, jo, ji. Je, ju, xi. Donc x avec i. Ou elle est sable jumla. X, d'accord? Xo. دونك غادي نقراوهم في هنا في سميتو باش تعرفوهم اكثر مثلا هاد اكس مع او هايا بوكس كس صافي بوكس شاكال شاكال دونك سي مع ا كتقرا كا شاكال كاش كاش دونك سي مع ا كتقرا كا كاش كاش جي دونك جي مع اي كتقرا جي جيراف هنا غريف غريف هي القمشه غريف box box du box qui est le box le crocodile crocodile هو التمساح اي او زو شنو هو لو زو لو زو هو الحديقه الحيوانات دونك فين كاين لو كروكوديل كاين في لو زو le singe fait des grimaces le singe fait des grimaces le singe fait des grimaces le singe شنو هو القرد des grimaces هما واحد الاشكال كيديروا هكا بالملامح ديالو كنقولوا كيديروا des grimaces
دونك غادي ندوزو لاخر حاجه اللي هو كوا دو لا بويزي. نقراو واحد لا بويزي كاينه هنا. دونك اميتي شنو معنيت اميتي؟ لاميتي هي الصداقه. لاميتي هي الصداقه. Toutes les filles du monde, toutes les filles du monde, قاع البنات ديال العالم, se donnent la main. Se donnent la main. كي يعطيو اليد لبعضياتهم, يعني كي يوحدوا اليدين مع بعضياتهم, كي يتحدوا. Pour faire une ronde. باش يديروا شنو؟ Une ronde. شنو هي une ronde؟ هي الدائرة. دونك هنا كيبان لنا كاع لي في دو موند كيديروا هكذا. دونك اون غوند كيبان لك وحدين لابسين اللبس ديال لا شين. دونك وحدين ديال كنعتذر. دونك كيبان لنا بلي كاينين بزاف الالوان وبزاف الانواع ديال اللبس. هذا كيعني انهم من مختلف انحاء العالم. توس لي غارسون. Donc tous les garçons du monde, gal atfal de l'alam, se donnent la main. C'est la même chose. Pour faire un pont. Bah, je dis le chenon. Pont. Pont ou un gisser. Ou un gisser. Autour du monde. Haoula l'alam. Mais il y a des choses qui sont l'amitié liée à la sadaqa. دونك باش تكون صداقه خاص يكون واحد كيعطي يد الاخر, يعني كيتساعد مع الاخر, وكاملين كنكونوا اصدقاء. لا اولاد لا بنات, لا مغربي لا فرنسي, لا دونك جميع انحاء العالم ما كنفرقوا بين هذا ومن بين هذا. والصداقه كتكون ما بين الاشخاص كاملين بدون اخذ بعين الاعتبار اختلاف اللون ولا اختلاف هذا العرق ولا اي حاجه. صافي دونك نعاودوا نقراو النص. Toutes les filles du monde se donnent la main pour faire une ronde. Tous les garçons du monde se donnent la main pour faire un pont autour des mondes. Ça fait? Donc, on a terminé. Je finis la lecture les amis du forêt. Donc, je finis les amis du forêt. قرينا النص فهمناه وشفنا الكلمه ديال بوكو بزاف, شفنا لي كيسيون كاملين اللي كاينين هنا وشرحناهم انصامبل, وشفنا هاد الكوان بويزي قرينا لاميتي اللي هي الصداقه. نتمنى تكون عجبتكم لا فيديو, فهمتوا فيها مزيان. نشوفكم دون اون نوفيل فيديو. ا بيانتو.